لسه بديت. ايوه، لسه متواصلين معكم، ومعنا واحدة من المشجعات المغربية اللي لفت نظري انها شايله العلم السوداني ولابسه معه العلم المغربي. اول حاجه، عرفينا على اسمك. اسمي فاطمة. فاطمه، انت مغربية وشايله العلم السوداني أكيد. واقفة بتحضري في الاهازيج السودانية مع المشجعين السودانيين. أنا قلبي مع السودان، أنا قلبي مع السودان. أنا صديقتي سودانية وصديقتي أكثر من أختي. يا سلام، ان شاء الله ربنا يديم الحب والاخوة بين الشعبين الحبيبين، المغربي والسوداني. انت جاية الليلة تساندي المنتخب السوداني؟ أكيد. وتوقعاتك لنتيجة السودان مع بوركينا فاسو؟ ان شاء الله بتربح السودان، ان شاء الله. جايين احنا متفائلين. ان شاء الله. السودان فرحانين. السودان كده متاهل، نحن جايين نحتفل. اكيد. لكن لو ربحنا يكون افضل، نحتفل اكثر. اكيد، يعني نجيو فرحانين ونرجع ان شاء الله فرحانين. ان شاء الله، ان شاء الله. كم تتوقعي النتيجة؟ يقينا بالله سبحانه وتعالى. ان شاء الله. كم تتوقعي النتيجة؟ 3-0. ان شاء الله للسودان 3-0. ان شاء الله، ان شاء الله للسودان، ان شاء الله تربح ان شاء الله بحول الله. ان شاء الله، ان شاء الله. نحن ده الشيء الطبيعي اللي احنا قاعدين نشوفه في شوارع المغرب، الحب الكبير من الشعب المغربي للشعب السوداني، ودي حاجة انا عايشتها حقيقي في المملكة المغربية. شكرا للشعب المغربي وشكرا للحكومة المغربية على التنظيم الرائع وجميل. لسه متواصلين معاكم، خليكم معنا.